زيد سلام يا مولا سلام عليك صلوات بلغ العلا بكماله كشف الدسى بجماله أسعد جميع سلم عليه من الطيار الصباح يوما إلى أرض الهام بلغ سلام روزتنا فيها النبي المحترم بلغ العلا بجماله كشفت أسرد جميع شان خدا जाने जहां बिलाए اللهم صل على سيدنا محمد نبينا شفيعنا مولانا محمد اللهم نبينا شفيعنا يا دوس مجبندار مجاشر ببلاده يا دوس مجبندار مجاشر ببلاده किसने किए दिल को मेरी اللهم الحمد لله أجمع بالجود آمين هذا أبو صلاة المجبن يقدم الصي آل رسول أولاد رسول أمر مشرك كريم خاطر بيت له طريقة الجمعة داري فاسق نماز فرجعين هنا بشيء هذا قرن كله مدبر الزواسر دلا قرن هذا قرن فاسق نماز فرج بويه سيلة في المقدمة أشهد الدربار فاسق نشر المبيل كلو في رمات بويه أشهد الدربار هذا طريقة الجمعة داري أمر يجيب كلو كلو سيلة في المقدمة في رمين كلاجة رمين كلي إلى رتبة الودن هذا رتبة ما أحمد الشيء بندقة بندقة جالس يقول لا إله إلا الله ريشة بديل بعد سكريرة مشيت الساعة شامل بيت يا مشيت الساعة طريقة الكعبة تكنا برزق يمشي الساعة طريقة برزق أكتر طريقة الكعبة شيء الكعبة هنا كعبة مشيت الساعة طريقة الكعبة مشيت الساعة شامل غوث الأعظم بير مرشد مشكل كشافي واسطة اللهم ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا اللهم ربنا شهر ماشيك طريقة ما شغل ما في المجلة الله تكرم جنتا الزام ملا خلاص ما يملك كم يسكر اسفلا الله سيد الجنا والله أبو القاسم فريد فرجم بقى فاتش باجي جمعنا ديوانا تابين تبقى المتقدم التاخرين صلى الله عليه وسلم مجموع صدا اللهم سبحانه دربا قوسا كده نورا الشيخ سيد ميمد محمد عبد القادر الجيلاني جيلاني يا سيد আসসালামু আলাইকুম एवरीवन তো আজকে আমরা একটা পিকনিক করেছি সেটা সাদা ভাত তো এখানে মাপা আঙ্কেল আমাদেরকে ভিডিও করতেছে ভাত দিলে কিন্তু অনেক মজা বাট এখানে একটা হাড্ডি দিয়েছে দেখেন হাড্ডিটা আমি কিরকম করে খাই নেই মাপা আঙ্কেলকে একটা মুলা খাওয়া দিচ্ছি আমি মোলা নিচ্ছি এবং কাচ্ছি এভাবে খাওয়া দিয়েছি এবং কাচ্ছি দেখেন আমি পানি নিচ্ছি জলান মালিক আর কানাল লাই আর কানাল না হয় এক কানাল লাই শর্ট পড়ে গেলে অল্প করে হ্যাঁ আমার দিক থেকে কোন দর বুঝলেন
di to konta to beng so nisi ko no de